اے سردیاں دا موسم ہے، بھئی پر رلے دا کوئی کم ہے نہیں کہنا۔ بیٹھوں تے ݙیکھو جا پھل فروٹ تیں آپ ݙٹھن۔ ݙیکھو، بارش دا موسم ہے، ݙیکھو تساں اے روڈ دے اُتے دید گھماؤ چاہیدی، ݙیکھو اے تھوڑی بند ہے، خاص چس کائنی، گزارے کریندے پیوں بس۔ روزی پٹݨی ہے، پٹݨی۔ اے فرحان ملیر the hotel تے چاہاں دا ایندے کنے پچھدے سے کیا سسٹم ہے سردی دے وچ تے کیا صورت حال ہے۔ پھر ٻی ڳالھ کوں چھوڑ، جیڑھا کیمرے اچ اندا پئی نا، چاہاں دا دل آہدی ہے تیرے کنے بعد ہے پچھیجے۔ کیا حال، ٹھیک ہی، خیر ہے؟ ݙے یار ملیر، مینہ بارشیں دے وچ چاہ دا کم تیرا کیویں چلدا پیا؟ چاہ ملیر زور دی چلدی پئی، صرف 1 منٹ دا وقفہ کائنی۔ اچھا، اتھوں دے لوگ زیادہ کنے زیادہ کیا پیندن کھاندن؟ زیادہ کنے زیادہ اے چاہ استعمال کریندن۔ کیا وجہ؟ انہاں تاں تجربہ کیتا ہے؟ بس ذرا سستی وی ہے۔ سستی کیتا ہے، 150 روپے، 100 روپے کھنڈ ہے، کتنے دا ادھا ہے؟ 15 روپے دا ادھا ہے۔ 15 دا۔ ادھا ہے، 30 روپے دی چاہ۔ ݙیکھ، 30 روپے دی چاہ کوئی گھٹ تے کائنی ملیر۔ ݙکھالاں چاہ۔ چوکھا کھیر چلا ویندی نی موسم۔ کھیر لڳ ویندے مݨ ݙیڈھ۔ مݨ ݙیڈھ۔ ماشاءاللہ، ولا تے ٹھیک ہے ملیر۔ چاہ کھڑے پن۔ تیرے منہ تے وی آندی پئی ہے۔ ایویں نا۔ واہ، واہ، واہ۔ ہݨ چاہ پیندے سے ݙیکھو کینجھی ہے۔ ٻی ڳالھ کائنی، دل آہدی ہے سارا ݙینہہ چاہ پیویجے، جیڑھا چاہ دا مزہ ہے۔ ملیر کیا سٹیندی لغاری صاحب بس؟ ملیر لاچاں، خالص کھیر۔ کھیر کتھوں آندا تیرا؟ غازی گھاٹ کنے؟ نہ، میݙا آندے ادھر جکھڑے۔ جکھڑے دا کھیر بہترین کھیر ہوندے۔ واہ واہ، زبردست چاہ ہے یار۔ واہ واہ، کیا ڳالھ ہے۔ ملیر کیویں لئی پئی؟ کیویں لئی پئی ہک سیخ؟ 20 روپے دی۔ اے کتنے دی ہے؟ زبردست ہے، یقین۔ ہیں؟ 20 دی بݨیسوں۔ اچھا۔ سردیاں اچ کیویں چلدی ہے؟ ٹاپو ٹاپ ویندا پن؟ کوئی ٹینشن مینشن کائنی؟ چلو۔ 5 کلو، 6 کلو، 7 کلو چل ویندن اور آرڈر تے چل ویندن۔ جیڑھا آرڈر گھندن او چل ویندن۔ الحمدللہ بارش تے چل ویندن، گرمی تے چل ویندن۔ 10 روپے دی ہے سیخ، 20 روپے دی سیخ ہے، 30 روپے دی ہے، 50 روپے دی ہے، جتنے دی گھنو آرڈر تے او گوشت چلدا پئے، سیخاں چلدا پئے۔ الحمدللہ ہݨ ریڑھی بݨوائے نی، الحمدللہ چنڳا گزران چلدی پئی ہے، بالکل۔ اے سردیاں دا موسم ہے، بھئی پر رلے دا کوئی کم ہے نہیں کہنا۔ بیٹھوں تے ݙیکھو جا پھل فروٹ تیں آپ ݙٹھن۔ ݙیکھو، بارش دا موسم ہے، ݙیکھو تساں اے روڈ دے اُتے دید گھماؤ چاہیدی، ݙیکھو اے چوڑی بالا دے حالات ہن۔ اے ݙیکھو، اے چوڑی بالا ہے، تم چاہو۔ کم دی ادا خاص چس کائنی، گزارے کریندے پیوں بس۔ روزی پٹݨی ہے، پٹݨی۔ ادا کاروبار دی خاص تے چس کائنی، بس گزارا کریندے کھڑوں ریڑھی دا۔ ٻیا کیا کروں؟ السلام علیکم سائیں، کاروبار چس کوئی سائیں، ݙوجھا ݙینہوار ہے، تریجھا ݙینہوار ہے، بارش کھڑی ہے، حالات اوکھے ہن، مہنگائیاں زور ہن، غریب لوگ اسے کیا کروں، کھنڈ 100 روپے کلو ہے، آلو 60 روپے کلو وکدا پئے، مہنگائی کوں زور ہے، غریب بندہ رل ڳئے، 500 روپے ݙینہوار ݙیندے، بھائی بندہ کیا کرے؟ ادا مہربانی کر عمران خان، کوئی مزید سستی کر چلو، چلو بارش، سردیاں دی کوئی سستی کر بھائی، سردیاں دی کوئی سستی کر، چوتھا ݙینہوار ہے، اڄ بارش کھڑی ہے، حالات اوکھے ہن، غریب۔ ݙیکھو سائیں، چکڑ ہے، راپھڑ ہے، کیویں حالات اوکھے تھئے ہن، بازار ہے ساݙے شہر، چوڑی بالا دا شہر ہے، ݙیکھو کیویں تھیا پئے سائیں۔ ہاں، چکڑ رافڑ تھئے پئے، چوتھا۔ السلام علیکم دوستو، ہر ہک علاقے دی کوئی نہ کوئی چیز مشہور ہوندی ہے، تاں ساݙے چوٹی بالا دی مٹھائی ٻہوں مشہور ہے۔ اگر جلیبیاں دا ذکر کیتا ونڄے تاں انہیں دی وی ٻی ڳالھ ہوندی ہے۔ ایویں مامے موسے دی شیرینی ٻہوں مشہور ہے، نال گجریلا، اتھوں دے توشے، اے پوری مٹھائی ٻہوں مشہور ہے۔ ساݙے علاقے دے لوگ ٻہوں شوق دے نال ایکوں کھاندن تے غیر ملک دے وچ جیڑھے ساݙے علاقے دے لوگ ہوندن تاں اتھاں وی منگویندن اور ہک ݙوجھے دوستیں دے نال وی اساں ایں مٹھائی دا تحفہ پیش کریندے سے ہک ݙوجھے۔